بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت کلکشان۔ کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ باتے، وش باتے، گل باتے، شات باتے، وشیانی منگیراں باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی یکشنبہ ءِ روچ انت و سال 2023 ءِ اکتوبر ءِ ماہ ءِ مروچی 8 تاریخ انت و گوں ما تکنیکی کمکار و ہمکاریں، مروچی گوں ما ہم نیادیں، مئے ہمراہ و بیلی ناصر محبوب صاحب و ہمے رنگا مئے ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور و کارمستر حمید شاکر۔ چو مدام ءِ وڑا مروچیگیں پروگرام کلکشان ہم ہمائی ءَ سمبہینتگ و اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گہاراں، وتی واجہیں براتاں پروگرام کلکشان ءِ تہا۔ امیت کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے اے گوستگیں روچ پہ وشی گوستگاں و شمئے دوشیگیں شپ ہم پہ وشی گوستگ۔ نوکیں زندے ءِ تہا شما پترتگے، داخل بوتگے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں جوزگاں، گوں نوکیں چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مرادانی ہمراہی ءَ۔ چو مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ ہمے عرضیں، ہمے دزبندی انت کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، واہگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مراداں، مئے جہدانی مز و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ شما مارا گوشدارگا ئے۔ کجام یک گلیں گوشداروکے وہد ءَ مارا گوشدارگا ئے، آئی ءِ مئے نمبر شمئے گورا استیں۔ کجام یک گلیں گوشداروکے مارا کلوہ و پیغام راہی دیگ بلوٹیت، گڑا راہی دات کاں و ما جہد کنیں کہ آ پروگرام ءَ المی ءَ ہوار بگیجیں۔ بازیں بنگپانی سرا مروچیگیں پروگرام ءِ تہا چو مدام ءِ وڑا گوں شما گپ و تران کنیں و منیر مومن ءِ چندے اے لچہ و دستونک ہم شمئے گوشانی ندر کنیں۔ بلوچی زبان ءِ کلانہیں شاعر کہ آ گوستگیں روچا اچ ما جسمانی رنگا آ گسر کپتگ ات، مبارک قاضی منیر مومن ءِ بابت ءَ چونیں دانک درشان کاں، آئی ءِ ازم ءِ کمال، آئی ءِ شاعری ءِ بابت ءَ مبارک قاضی ءِ دانک چیاں، لیکہ چیاں، ہیال چیاں، نظریہ چیاں، کنسپٹ چیاں، اے بابت ءَ ہم شمارا سرپدی دیگ ءِ جہد ءَ کنیں۔ بلے بندات ءَ وشیں سوتے ما شما گوشداریں، عادل شوہاز ءِ وشیں توار ءَ دعائی لوٹاں۔ چوناہا دعا ہر وہد ءَ مردم ءَ را لوٹگ کپیتیں، پرچا کہ پہ وتا و پہ وتی دومی ہمگرنچیں مردمانی ہاترا، آ مردم کہ پہ دومی مردم ءِ ہاترا دعا لوٹاں، نیکیں دعا لوٹاں، گڑا یقیناً آہانی ہما پد کرد کہ استیں، پر آہانی جند ءِ ہاترا ہم گہتری آرگ ءِ سبب جوڑ بی۔ گیشیں گپ نہ کناں، وشیں سوتا ما شما گوشداریں، پدا گپ و گالاں دیما بران بیں۔ دعائے لوٹاں ہدا ءِ درا، دعائے لوٹاں ہدا ءِ درا۔ تو زانے ما لوٹاں ترا، تو زانے ما لوٹاں ترا۔ دعائے لوٹاں ہدا ءِ درا۔ جان من پیسرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، ءُ بچکندگ ءِ کیپا پہ تئی ارسانی خمارا۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، بچکندگ ءِ کیپا پہ تئی ارسانی خمارا، ءُ تئی دیدگ ءِ پرمان چو دریائے تچانیں۔ تئی دیدگ ءِ پرمان چو دریائے تچانیں، ہوشام نہ جنزی گوں چولانی توارا۔ تئی دیدگ ءِ پرمان چو دریائے تچانیں، ہوشام نہ جنزی گوں چولانی توارا۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، ءُ سرگر تو بیا موسم ءِ زلپاں بجن پلی۔ سرگر تو بیا موسم ءِ زلپاں بجن پلی، گیمرتگائیں راہسر ءِ انگار ءُ ودارا۔ ءُ سرگر تو بیا موسم ءِ زلپاں بجن پلی، ءُ گیمرتگائیں راہسر ءِ انگار ءُ ودارا۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، ءُ من دور گسر کپتاں چہ ہمبازاں جہان ءِ۔ من دور گسر کپتاں چہ ہمبازاں جہان ءِ، چنت چک جتا پرشتگیں وابانی بہاراں۔ ءُ من دور گسر کپتاں چہ ہمبازاں جہان ءِ، چنت چک جتا پرشتگیں وابانی بہارا۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، ءُ درداں پہ سکینی نہ پہ نیاداں تئی شگانے۔ درداں پہ سکینی نہ پہ نیاداں تئی شگانے، اے دل تہ وتی زند ءَ نیتکا کسی کارا۔ درداں پہ سکینی نہ پہ نیاداں تئی شگانے، اے دل تہ وتی زند ءَ نیتکا کسی کارا۔ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، ءُ روچیں کہ شپیں ما وتی چماں نہ بیں برہنگ۔ آ روچ انت کہ شپیں ما وتی چماں نہ بیں برہنگ، تئی درد پناہی تئی گما پوشتہ مارا۔ ءُ روچیں کہ شپیں ما وتی چماں نہ بیں برہنگ، تئی درد پناہی تئی گما پوشتگ مارا۔ ءُ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، بچکندگ ءِ کیپا پہ تئی ارسانی خمارا، ءُ نازرکیں دل ءِ ہلوتاں نندان ءُ کماہاں۔ نازرکیں دل ءِ ہلوتاں نندان ءُ کماہاں، شپ وہدے رجی بار داں مرگانی توارا۔ ءُ نازرکیں دل ءِ ہلوتاں نندان ءُ کماہاں، شپ وہدے رجی بار داں مرگانی توارا۔ ءُ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، آ بچکندگ ءِ کیپا پہ تئی ارسانی خمارا، ءُ درداں پہ سکینی پہ نیاداں تئی شگانے۔ درداں پہ سکینی نہ پہ نیاداں تئی شگانے، اے دل تہ وتی زند ءَ نیتکا کسی کارا۔ ءُ روچیں کہ شپیں ما وتی چماں نہ بیں برہنگ۔ روچیں کہ شپیں ما وتی چماں نہ بیں برہنگ، تئی درد پناہی تئی گما پوشتہ مارا۔ ءُ لڈانیں دل ءِ ہلک گوں زیبائی ءِ ہارا، بچکندگ ءِ کیپاں پہ تئی چمانی خمارا۔ منیر مومن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 980، پہل کنے، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ شما اے وہد ءَ مارا گوشدارگا ئے۔ کلوہ ءُ پیغامے راہی کتگ مئے دوستیں گوشداروکے احسان اللہ آسکانی گوشیت کہ واجہ اکبر میاں صاحب، من نشتگاں وتی جندے بازار تربت ءَ بزاں آسکانی ءَ، ترا ما کلوہ ءُ پیغام میسج راہی کنگا ہاں۔ پروگرام باز وشیں، گوں شمئے وشیں گپاں سلام سر بکاں کل بلوچ راجا۔ احسان اللہ آسکانی تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ تو کسانیں ٹرانسمیٹر ءَ اے وہد ءَ نشتگے مارا گوشدارگا ئے، دوست دارگا ئے، تئی مہراناں ما سلام پیش کناں۔ دائم شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، انوگیں شمائی پربند کہ دلگوش کت، وش تواریں نور خان بزنجو ءِ وشیں توارا شاعری ات، شیرکنیں لبزانی شاعر منیر مومن۔ ہمسپر دمبرتگ منیر انچو۔ ہمسپر دمبرتگ منیر انچو کہ ہمک گام ءَ ساہگی چاراں۔ بازیں وہداں اے زندگی ءِ سپر ءَ مردم بری بری انچو ہم دم بارت کہ یک گامے جاں ءُ پدا ساہگی چاری۔ ءُ زندگی ءِ تہا انسان ءِ سرا بری بری انچیں جاور کاہاں، انچیں حالات کاہاں ءُ انسان ہما چو دمبرتگیں مساپرے رنگا آئی ءِ کیفیت جوڑ بی کہ آ گامے جنت ءُ ساہگی چاری، گامے جنت ءُ ساہگی شوہاز آئی ءِ چماں وتی راہی کاں۔ ءُ ہمے قصہ ءَ منیر مومن شعری زبان ءَ شیرکنیں لبزانی کمک ءَ چہ چون وش دیما کاری کہ ہمسپر دمبرتگ منیر انچو۔ نوں دمبرگ ءِ تو ہما فلسفہ ءَ بچار، دمبرگ ءِ منطق ءَ بچار، چہ کساس ءَ دمبرتگ۔ دمبرگ ءِ بازیں وڑ پیم باں، دمبرگ ءِ بازیں تہر باں۔ یک مردمے باز کار کن، باز سپر جاں دمبا، ءُ یکے کم دمبا، یکے باز دمبا، یکے نیامجی ءِ کساس ءَ دمبا۔ بلے منیر مومن شاعری ءِ توکا ہما منطق ءُ فلسفہ ءُ ہما وتی دلائلاں کہ دیما آرگائیں، آ مثال دنت ءُ گوشیت کہ منی دمبرگ ءِ کساس اے زندگی ءِ سپر ءَ ہمے حسابا ایں کہ ما ہمے کچ ءَ دمبرتہ، ما گامے جناں ءُ ساہگے چاراں۔ اے دمبرگ ءِ ہما نازرکتریں جاورحال ءُ صورتحال ءُ کنڈیشن مردم گوشت کاں کہ یک مردمے سک باز دمبرتگ بہ بی، سک باز مساپتی ءُ مسافری بجاں، سک باز مردم پند ببری۔ ءُ پدا منیر مومن آ زندگی ءَ وتی چپیں چم ءَ چاریت ءُ گوشیت کہ باز وشیں بلے مدامی نہ ایں۔ باز وشیں بلے مدامی نہ ایں۔ پرچا مدامی نہ ایں؟ ءُ ایشی ءِ تہا ہم مزنیں یک جہلانکیں مثالے۔ اے منیر مومن ءِ ہما ازمی کمال ءِ کچ ءُ کساس ءَ مئے وڑیں یک نابزانت ءُ ناسرپدے ہچ حساب ءَ وتی فکر ءُ وتی زانت ءُ وتی سرپدی ءِ شاہیم ءَ تورت نہ کنتیں۔ باز وشیں بلے مدامی نہ ایں۔ پرچا باز وشیں؟ وشی ءَ باز وشیں، بلے مدامی پرچا نہ ایں؟ پرچا کہ زندگی دزگوہاری ءِ ہلکیں۔ باز وشیں، بلے مدامی نہ ایں۔ زندگی دزگوہاری ءِ ہلکیں۔ مثال ہم ہما رنگیں دیگ بوتہ، اے دوئیں شعرانی کڑی کہ من گوشتاں کہ ایشانا شعری ازمی کچا مردم بتوری، تہ سک باز مردم ءِ کرا فکر بوگ لوٹی ءُ مردم سک باز ازم ءَ بلد بوگ لوٹی ءُ مردم شاعری ءِ رفق ءُ ہنراں مردم ءَ را چہ پوہ بوگ لوٹی ءُ منیر مومن ءِ وڑیں یا قاضی مبارک ءِ وڑیں یا کہ منظور بسمل ءِ وڑیں یا گل محمد وفا ءِ وڑیں یا ارشاد پرواز، شریف واہگ ءُ عارف عزیز ءِ وڑیں یا ممتاز یوسف ءِ وڑیں یا کہ زبیر مختار ءِ وڑیں یا ایندگہ میر عمر میر بکاں یا دومی سیمی شاعر بکاں، اے رنگیں شاعراناں ازمی کچا تورگ، ازمی کچا وزن کنگ ءُ پدا پمن بنفس نفیس پہ اکبر میاں ءَ گرانیں کارے نہ، بلکیں مزن ءَ چہ مزنیں گرانتریں کارے ہمے، پرچا کہ فکری جہلانکی مردم ءَ را لوٹی، ازمی جہلانکی مردم ءَ را لوٹی، علمی ءُ تخلیقی جہلانکی مردم ءَ را لوٹی۔ ءُ اے جہلانکی ترا ہما وہد ءَ سر بی کہ تو گوں کتاباں سنگتی بکنے، تو کتابانی گون ءَ دوستی بکنے، تو کتاباں وتی ہمسفر بکنے۔ وہدے کہ ما اے ہمسفری ءَ سک باز پش کپتگیں۔ باز وش انت، بلے مدامی نہ ایں۔ زندگی دزگوہاری ءِ ہلکیں۔ مثال، ازمی کمال ءَ ہما دیم گوستہ۔ و ہمسفر دمبرتا منیر انچو، پدا دومی مثال، ہمسفر دمبرتا منیر انچو کہ ہمک گاما ساہگی چاراں۔ منیر مومن ءِ بابتا مبارک قاضی ءِ وڑیں مردمے البتہ دانکے درشان کت کاں و منیر مومن ءَ مبارک قاضی کجام درجہ و منصب و عہدہ ءَ داں ازمی و لبزانکی و لٹریری حوالہ ءَ آئی ءِ گپاں ما گوں شما بیان کناں۔ مبارک قاضی نبشتہ کنت کہ منیر گوں مومنی شاعری ءَ ملا فاضل، عطا شاد، سید ہاشمی و کریم دشتی ءَ رند اگاں بلوچی شاعری ءَ تہرے تران کاں، بزاں کہ منیر مومنی۔ من بگوشاں کہ منیر شعر پربندی اے یک انچائیں دانکے، بلکیں شعر منیر ءِ جند ءَ چاگرد کناں۔ من ہمینچک منیر ءِ نگاہ ءِ باتن ءِ سپر گمان کرتگ۔ گلیں گوشداروکاں، نگاہ ءِ باتن ءِ سپر منیر مومن ءِ شاعری ءِ اولی کتاب ایں۔ قاضی گوشیت کہ من ہمینچک منیر ءِ نگاہ ءِ باتن ءِ سپر گمان کرتگ، بلوچی لبزانک پہ اے بزانت ءَ آئی ءِ دیما ہچی نہ۔ جدیدیت ءِ اے جزمہ کہ منیر گوں وت داری، دگہ رندے بلوچی شاعری پہ شوق چشیں درداں آس پرداشت نہ کاں۔ برے برے من ماراں کہ منیر جادوگرے۔ برے برے من ماراں کہ منیر جادوگرے۔ منیر ءِ مستریں مارشت اشیں کہ آ عمومی گفتگو یا روچگیں گپ و تران مئے گونگیں بازاری زبان ءَ پدر نہ بی۔ آ میوزک ءِ روایت و ربیتاں ہم وتی رنگ ءَ پروشی۔ پہ من اے شرپ چو قرآن ءِ آیاتانی کہ من منیر ءِ شاعری ءَ اے چاریں کشکاں برنداں۔ منیر یک عہدے ءِ تواریں۔ مبارک قاضی ءِ گوشگیں کہ منیر یک عہدے ءِ تواریں۔ بلوچی لبزانک کجام یک لبزانکے ءِ دیما پہ درور تہنا سے آواز مثال کرت کناں۔ گوش بدارے، منیر یک عہدے ءِ تواریں۔ بلوچی لبزانک ہم یک لبزانکے ءِ دیما پہ درور تہنا سے مثال کرت کناں۔ ملا فاضل، عطا شاد، منیر مومن۔ گل خان نصیر ءِ سرپا درین۔ اے دانک اتاں آ بلوچی ءِ شیرکنیں لبزانی شاعر کہ گسر کپتگ ءَ چندے مدت اچ ما و اچ شما۔ مبارک قاضی ءَ منیر مومن ءِ اے پیشگال نبشتہ کتگ۔ مبارک قاضی ءَ آئی ءِ کتاب دریا چنکیں ہوشامیں و تاکدیم 13 ءِ سرا۔ گوشداریں دگہ یک وشیں پربندے منیر مومن ءِ، تانکہ چنتا مریت و زندگ بی، اے تماشا مریت و زندگ بی۔ انچو تہنا زندگی اچ من دور دورا مریت و زندگ بی۔ دانکہ چنتا مریت و زندگ بی، دانکہ چنتا مریت و زندگ بی، بل چراگا مریت و زندگ بی، بل چراگا مریت و زندگ بی۔ پمیشا میری تو زندگ بے دل چراگا، میری تو زندگ بے دل چراگا، میری تو زندگ بے۔ راجیں منیر دردانی۔ کشک دراجیں منیر دردانی، کشک دراجیں منیر دردانی۔ شپ و مالا میری تو زندگ بے دل چراگا، میری تو زندگ بے دل چراگا، میری تو زندگ بے۔ کشک دراجیں منیر دردانی، شپ و ماہلا مریت تو زندگ بی۔ وش تواریں گلاب جمعہ ءِ توارا آ منیر مومن ءِ شوقیں شاعری شما دلگوش کت۔ مرداریں گوشداروکاں، ما شمارا بگوشاں کہ منیر مومن بلوچی زبان ءِ ہما شیرکنیں لبزانی شاعریں کہ آئی ءِ سرا نگدکاری ہم کنگ بوتگ۔ بازیں نگدکاراں، بازیں شاعراں، بازیں نبشتہ کاراں منیری شاعری ءِ سرا، منیر مومن ءِ لچہ کاری ءِ سرا، منیر ءِ ازم ءِ سرا وتی ہیالانی درشانی کتگ و نگد ءِ رنگ و کساسا۔ و چوناہا مزنیں شاعری کہ استیں، گڑا آ المیں کہ آئی ءِ سرا نگدکار لاچار بی کہ مزنیں شاعری ءِ سرا نگدکاری بکاں و کسانیں لبزانک ءِ سرا یقیناً اے حدا نگدکار نگدکاری نہ کناں، چوکہ مزنیں شاعری ءِ لوٹ بی کہ آئی ءِ سرا نگدی رنگا چمشانک دیگ بوت بکنتیں۔ و بلوچی ءِ تہا ندکار چونہا سک بازاں، بلے اگاں تو ازمی حوالہا بچارے تا ندکارانی یا تنقید ہما کارانی کہ بلوچی ءِ تہا یا ہما شرگداری، ما گوشاں شرگداری ءِ، آ شرگداری ہما کار کنوک کہ استاں ازمی حوالہا، تا آہانی کساس سک باز کمیں۔ و اے حوالہا بازیں کتاب ہم دیما اتکگاں۔ واجہ غنی پرواز ءِ یک کتابے کہ لبزانکی شرگداری، کہ آئی ءِ تہا لبزانکی شرگداری چی ہی و لبزانکی شرگداری چہ رنگ و چہ دابا کنگ بیت و لبزانکی شرگداری چونیں لبزانک ءِ سرا شرگداری آئی ءِ لوٹ و ریکوائرڈاں و لبزانکی شرگداری ءِ بنیادی رہبند چی ایں، آئی ءِ شرط و شرائط چی آں و یک شرگدارے ءِ ہاترا چہ قدا آئی ءِ تہا ازمی کمال یا ازمی بود بوگ لوٹی۔ وہدے کہ گوشنت کہ عطا شاد ءَ بندات ءَ کہ شاعری کو، تا مردماں ہمے گوشت کہ عطا شاد ءِ شاعری انچائیں شاعری یے و ایوکا عطا شاد لبز جوڑینی۔ بلے عطا شاد ءِ گیشتریں گپ ہمیش اتاں کہ وہد وتی پسہ ءَ وت داں۔ آندے کہ دیما ہرکس وتارا گندی۔ و آئی ءَ اے ہم گوشت کہ مزنیں کوہی ءِ پروشگ ءِ ہاترا تئی ٹکم و ہنڈال ہم مزن بہ باں۔ گوشگ ءِ مول و مراد ہمیش انت کہ مزنیں شاعری ءِ سرا نگدکاری کنگ ءَ یا مزنیں شاعری ءِ سرپد بوگ ءِ ہاترا یا مزنیں شاعری ءَ را ازمی شاہیم ءَ کچ و کساس کنگ ءَ ہما نگدکار کہ استیں، ہما سرپد بوگ کہ استیں، آئی ءِ ہم فکری، علمی، تخلیقی، تحقیقی، مشاہداتی ہم ہما ازمی کمال کہ استاں، آ ہم سک باز برد و سک باز بلند بوگ لوٹاں۔ بچار کہ انچو مردم چیزاں سرپد بوت نہ کن۔ ایشانی سرپد بوگ ءِ ہاترا مزنیں علمے، مزنیں دانائی، مزنیں حکمتے، مزنیں جپاکشی، مزنیں تحقیق و شوہاز و پٹ و پولکاری مردم ءَ را رسیت۔ پرچا کہ ہر گپ گوں دلائل ءَ جنگ بی و انچو پہ دیم گوشگ نہ بی کہ پلانی شاعری نہ یا پلانی شاعری ءِ تہا شعریت مان نے، اے انچائیں گپ باں و ہر چیز بمائے دلیل، ہر چیز بمائے آرگومنٹ کہ دیما آرگ بی، گڑا آ تئی دیم ءِ وانوک کہ ہستیں یا تئی گوشداروک کہ ہستیں، آ لاچار بیت چہ تئی دلائلاں، چہ تئی گپاں، گڑا آ لاچار بی کہ گوں تو متفق بہ بی۔ انچو پہ دیم اگر بگوشے کہ اے چیز ہرابیں یا آ چیز شریں، پسند و ناپسندا چی شرگداری یا تنقیدکاری یا کہ نگدکاری پسند و ناپسندا چی بالاتریں چیزے۔ یک شاعرے منا دوست نبی، یک ایکٹرے منا دوست نبی، یا کارندہے منا دوست نبی، یا صداکارے منا دوست نبی، ما آئی سرا نگدکاری کناں یا شرگداری کناں، گڑا پسند و ناپسند ء یک کرا ایر بکناں۔ اے گپ ء ما آئی ء را ریجیکٹ کت نہ کناں، رد کت نہ کناں کہ منا دوست نہ بی، بلکہ آئی ء ازمی کمال ء من بتوراں و اے کار ء ہاترا مردم ء جند ء تہا مزنیں علمے ء بوہگ پکار بی۔ مڑداریں گوشداروکاں، گپ گوں شما باز کنگی، بلے وہد ء سانکل مئے پاداں بستگاں۔ نوں لوٹیں اچ شما موہ و مہلت چہ بانداتگیں پروگرام کلکشان ء۔ گڈسرا ما شما گوشداریں، اے یک وشیں سوتے ما شما گوشداریں۔ اے شاعری ہم منیر مومنیگی۔ اے روچا نگندی واب، شپا مجلسی نئیں۔ شما اے سوتا گوش بدارے، وتی باز حیالا بدارے، پرچا کہ زندگی ء تہا شمئے ہم سک باز ارزشت، سک باز اہمیت استیں بطور انسان۔ منا بدیے مو، اللہ ء گنجی رحمتانی باہوٹ باتے، گڈسرے وشی پربندا دلگوش بکنے۔ روچا نگندی واب، شپا مجلسی نئیں۔ روچا نگندی واب، شپا مجلسی نئیں۔ مئے ہا خمار چم مروچاں وتی نئیں۔ مئے ہا خمار چم مروچاں وتی نئیں۔ روچا نگندی واب، شپا مجلسی نئیں۔ احوال کئے منیر نا دوستانی قاصدی۔ احوال کئے منیر نا دوستانی قاصدی۔ اے ملک مئے وتی بلے نندگی نئیں۔ اے ملک مئے وتی بلے نندگی نئیں۔ روچا نگندی